علیکم دوستو، افسوسناک خبر ہے کہ مولانا طارق جمیل دے صاحبزادے، اوندے چھوٹے چھوٹے بیٹے مولانا عاصم جمیل صاحب، او وفات پا چکے ہن۔ اڄ انہیں دے آبائی گاؤں تلمبہ دے وچ 7:30 وڄے انہیں دا نماز جنازہ ہے، مغرب آلی نماز دے بعد۔ تساں جیڑھے دوست ہیوے، نال نال آلے، قریبی آلے، ضرور شرکت کریسو۔ تے اللہ پاک اوکوں جنت الفردوس دے وچ اعلیٰ مقام عطا فرماوے، اوندے کیتے دعا وی کریسو۔ تے لیکن کلہوکا کل توں دا اے مختلف سوشل میڈیا دے اتے پوسٹاں چلدیاں پئن، مختلف ویڈیو اپلوڈ تھیندیاں پئن، کوئی آہدے کوئی ذاتی دشمنی دی وجہ کنے، کوئی آہدے کیڑھی وجہ کنے۔ اوندے مولانا طارق جمیل دے ݙوجھے بیٹے، وݙے بیٹے بیان جاری کیتے ہوئے کہ اوں خودکشی کیتی ہے، نہ کہیں مارے، نہ کوئی ذاتی دشمنی، نہ کوئی ٻیا ایہو جہاں معاملہ ہا۔ تے 7:30 وڄے اوندا نماز جنازہ ہے۔ اللہ پاک مرحوم کوں جنت الفردوس دے وچ اعلیٰ مقام عطا فرماوے۔ دوستو، بس زندگی مختصر ہے، اپݨی زندگی ٻہوں قیمتی ہوندی ہے زندگی، ٹھیک ہے نا؟ لیکن انسانی ذہن ہے، پتہ نہیں اوں کیا سوچ کے، کیا سمجھ کے، کہ اساں سوچیندے سے کہ یار اساں غریب بندے ہیسے، یار تنگ ہیسے، یا فلانا بندہ تنگ آ، غریب آ، غربت ہئی، اوہی وجہ کنے خودکشی کر ݙتی ہے یا اپݨے آپ کوں مار ݙتے سی یا کجھ کر ݙتے سی۔ لیکن وݙے بندے ہن، انہیں کوں، انہیں دے وی کوئی ایہو جہیاں چیزاں ہوندیاں، کوئی ایہو جہیاں ٹینشناں ہوندیاں، لیکن اوں برداشت نہیں کر سڳیا، اپݨی زندگی دا خاتمہ کیتے سی۔ لہذا تساں دعا کریسو کہ اللہ پاک اوکوں جنت الفردوس دے وچ اعلیٰ مقام عطا فرماوے۔ کمنٹ دے وچ آمین لکھسو۔ جتنا وی مسلمان ساݙے بھائی، بھیݨیں، بھرا گزر چکے نی دنیا توں، سب دی اللہ پاک مغفرت فرماوے۔